شرپند، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپنداں، مرچی پدا یک کتابے منی دیما انت، پیر مرد و ساوڑ، کہ ایشرا نبشتہ کتگ ارنسٹ ہیمنگوے ءَ کہ ماں انگریزی ءَ اے ناول انت The Old Man and the Sea۔ او اے نوبل داد گپتگیں یک انگریزی گدارے کہ بلوچی ءَ رجانک کتگ برکا بلوچ ءَ۔ اے کتاب ءِ اے کہ منی دیما اے دومی چاپ انت، اولی چاپ استین شنگکار ءَ مارچ 2015 چاپ و شنگ کتگ و اے دومی چاپ جنوری 2023 ءَ کندیل کتابجاہ مکران ءَ چاپ و شنگ کتگ۔ بیات ما شما رویں اے کتاب ءِ نیمگا۔ و بندات ءَ ما اے کتاب ءِ کہ ہما کہ پیشگال ایں، برکا بلوچ ءَ نبشتہ کتگ کہ اے کتاب یا اے کتاب ءِ نبشتہ کار، آئی ءِ باروا نبشتہ کتگ برکا بلوچ ءَ۔ آئی ءِ سرحال انت سرمتابیں لبزانت۔ پدا گڑا ما اے ناول ءِ نیمگا رویں و یک یک ءَ درا ایشی ءَ وانان کنیں۔ اوک پارک، شکاگو، امریکہ ءَ جاہمنندیں ڈاکٹریں پت یا 21 جولائی 1899 ءَ ودی بیتگیں وتی دومی بچ ءِ باروا اے واب ہم نہ دیستگ ات کہ آ انچیں مزن نامیں لبزانتے جوڑ بیت کہ دنیا ءِ ٹوہیں زبانانی لبزانکاں ہوار کسانیں لبزانک ہم رجانک ءِ وسیلہ ءَ چرائی ءَ مزن ارزشتیں ساچشتانی نام و تام ءَ آژناگ بنت۔ اے راست انت کہ کمان پہ پشت روت۔ ڈاکٹریں پت ءِ پسگ و میراث ءَ پت ءِ ڈاکٹری و نہ زرت، بلے پت ءَ چہ وتی حب و میلاں چیزے حب آئی ءَ میراث ءَ داتنت۔ گوشنت کہ ارنسٹ ملر ہیمنگوے ءِ ڈاکٹریں پت ءَ ہما وہد ءَ کہ ہیمنگوے 2 سال ءِ سند ءَ بیتگ، گڑا آئی ءَ را پہ ماہیگ ءِ شکار ءَ کنڈی و چیردان دست ءَ داتگ انت و 10 سال ءِ سند ءَ توپک آئی ءِ دست ءَ دئیگ بیتگ۔ چونائیا ہیمنگوے وت ہم نترس و سرمتابے بیتگ۔ آ 3 سالی گونڈوے ات، چرائی ءَ پرسگ بیت کہ آئی ءَ را چی ءِ کرا ترسیت۔ گڑا گوں پرجوزگی ءَ درائینتگ ات ئے، منا چہ ہچ ءَ نہ ترسیت۔ زانگ بیت کہ آئی ءَ داں مرگ ءِ ساہت ءَ ہچ ءِ کرا نہ ترسیت۔ بندات ءَ ہیمنگوے ءَ احوالکاری کت، گڑا گوں وتی کار ءَ عہد بستگی و وپاداری و وتی جند ءِ نترسی ءِ منینگ ءَ جنگ ءِ پڑ ءَ گون بیگ ءَ ہوں چک و پد نہ بیت۔ اے نترسی و سرمتابی آئی ءِ شاہکاریں گدار پیرمرد و ساوڑ ءِ پیریں بلے مہکمیں کارست ءِ کردگار ءَ ہم پیداور انت۔ ارنسٹ ہیمنگوے پہ مشکل و بیمناکیں لیب و گوازی، مہم جنی، جانگولی و تر و گرد ءَ باز ہدوک بیتگ۔ سبزیں ساوڑ ءِ گبواں ماہیگ کشگ بہ بیت کہ جہانی جنگانی توکا احوالکار و سپاہیگی ءِ بستار ءَ بہر زیرگ۔ گوں کانٹوئیں کائیگراں مڑگ بکنئے کہ سارتیں ہشیم و ماتکوہانی ٹل ءَ سر بیگ۔ اے دلاوریں مرد ءَ پہ چشیں چست و ایراں وتی دل ہچ نہ رنجینتگ۔ و اے ہم راستے کہ آئی ءَ گیشتر اوشتاں پادی بزاں کہ اوشتکائی نویسگی کار کتگ انت۔ ہیمنگوے ءَ وتی عمر ءِ 61 ازاماں چار سانگ کتگ۔ داں گڈی وہد ءَ چارمی لوگ بانک میری ولش لوگ ءَ بیتگ۔ ساچشتکاری ءِ پڑ ءَ آئی ءَ بندات ءَ آزمانک و لچہ کاری و چد و پد گدار نویسی بندات کت۔ آئی ءِ جند ءَ یک جاگہے اے گپ منتگ کہ آزمانک و کسہ سازی ءِ سکین آئی ءَ چہ بائبل ءِ وانگ ءَ رستگ۔ آ چہ پیرمرد و ساوڑ ءَ ابید دگہ 10 گدارانی ساچشتکاریں کہ آیانی تہا لہتے آئی ءِ زند ءَ و سے چرائی ءِ بیرانی ءَ رند چاپ و شنگ بیتگ انت۔ اولسری گدار The Sun Also Rises 1926 ءَ و گڈسری True at First Light چرائی ءِ بیرانی ءَ 38 سال پد وانوکانی دیم ءَ اتکگ انت۔ ارنسٹ ءَ 1951 ءَ ماں کیوبا ءَ گدارے نویستگ کہ ہمے گدار ءَ را پہ تہمبل و ایرتکاری بازیں رنداں وانگ و ایشی ءِ بہر و بہرگاں وتی سرمتابیں تب ءِ ردا گوں بے بزگی ءَ مگراز دیان کتگ و 8 اکتوبر 1952 ءَ پہ انگریزی و دگنیا ءِ ایدگہ کسان و ٹوہیں لبزانکانی زرانی گورمینگ و دگلگ کنگ ءَ چاپ و شنگ کتگ۔ ہمے گدار ءَ پیسر پلٹرز داد و چد و پد بزاں کہ 954 ءَ نوبل داد کٹت و وتارا و وتی ساچشتکار ءَ ابدمان کت۔ ہمے گدار ءَ مروچی ما شما پیرمرد و ساوڑ، The Old Man and the Sea ءِ نام ءَ زانیں۔ پیرمرد و ساوڑ ہمے تامداریں گدار انت کہ چریشی ءِ چاپ بیگ ءَ ساری ہما زمانگ ءَ داں پریں 12 سال ءَ ارنسٹ ءِ ہچ وڑیں نوکیں ساچشت نیادی ءَ نیاتکگ۔ ہمے گدار ءِ باروا گدار نویس وت گوشیت، انچو گوشئے کہ من وتی سرجمیں زند ءَ پہ ہما چیز ءَ کار کنان بوتگاں، آ چیز آکر و باکر من ءَ دست کپتگ۔ پیرمرد و ساوڑ گوں وتی یکشلیں درشانداب و مھکمیں پلاٹ و ابرم ءِ بے ریاہیں زیانکاری و زوراکیانی دیم پہ دیمی ءَ بنی آدم ءِ نہ کٹوک و نہ اوشتوکیں جہد و جکانسریانی الکاپیں ساچشتی نمونگی و وانوک ءَ تانسر ءَ ملما کنوکیں شاہکارے، بزاں ماسٹر پیسے۔ ایشی ءِ پجیگ ءَ ہیمنگوے ءِ بازیں ساچشتے ءَ امریکی لبزانک ءِ کلاسک منگ و بستار دئیگ بیتگ۔ گوں مہر و مہروانی، رنگ و زیبائی، جنگ و وکشییں زیانی و تاوانکاری ءِ بنگپ و تھیماں نبیسگ بیتگیں گدارانی پجیگ ءَ آئی ءِ آزمانک ہم بڈے نامدار انت۔ چونائیگا آئی ءِ آزمانک دپترانی یا گچین بنبندانی لڑا چرائی ءِ بیرانی ءَ ساری و رند چہ بیرانی ءَ ہم گیشی آیان بیتگ۔ چوش کہ آئی ءِ اولی کتاب تھری اسٹوریز اینڈ 10 پوئمز ءِ تہا کہ چہ نام ءَ زانگ دنت، آزمانک مان بیتگ و دگہ بازینے است، بلے آئی ءِ سرجمیں آزمانکانی گنج 987 ءَ اولی رند ءَ امریکہ ءَ The Complete Short Stories of E. Hemingway ءِ نام ءَ آئی ءِ وانوکانی دست ءَ کپتگ کہ آئی ءِ پیشگال ہیمنگوے ءِ مردیں چکا نبیستگ و آئی ءِ توکا 71 آزمانک مان بیتگ۔ لچہ کاری آئی ءَ وتی ساچشتکاری ءِ بنگیج ءَ گون بیتگ۔ ارنسٹ ہیمنگوے 88 پوئمز کتابے کہ آئی ءِ 88 لچہانی گنج انت و 979 ءَ چاپ بیتگ۔ اے نترس و سرمتابیں لبزانت ءَ وتی ڈاکٹریں پت ءِ یک دگہ میراثے ہم وتی کتگ۔ 2 جولائی 961 ءَ ہیمنگوے ءَ وتی پت ءِ گڈی میراث ءَ وتی کنان ءَ آئی ءِ گڈی رندپداں روان وتی پت ءِ پیما گوں توپک ءِ تیرا وتی شاہکاریں ساچشت سازوکیں ذہن و کانپول تش تش کت و وتکشی کت۔ بزاں اے سرمتاب ءَ مرگ ءِ کرا ہوں نہ ترست۔ اے گدار ءِ اولی چاپ احمد جان ہمراز و سنگتانی استین شنگکار کیچ ءِ منت ءَ مہرانی برکت ءَ 7 سال ساری شنگ بیتگ و اے دومی چاپ کتاب دوستیں سنگت شبیر شاکر ءِ بالینتگیں کندیل کتابجاہ مکران ءِ رژنائیں مہرانی برورد انت۔ امیت کناں گوں ہمے کتاب دوستانی واہگ و جہد و وانوکانی طلب و لوٹانی ردا مئے زبان ءِ وانگ کرزیں کتابانی دومی سیمی چاپانی درچ برجاہ مانیت۔ برکھا بلوچ، 17 نومبر 2022۔ History maker Balochi.